پراݨے وقتیں دی ڳالھ ہے کہ ہک بندہ سئیں بادشاہ سلامت کوں دعوت ݙتوس تے ݙینہہ مقرر تھی ڳیا، پورا پنڈال کٹھا تھی ڳیا سئیں، بادشاہ سلامت آندے پن، پورا تیاریاں تھی ڳیاں۔ پہلے زمانے اچ جیڑھا ہوندا نا، جیڑھے بادشاہ ہوندے ہن، او گھوڑے تے سفر کریندے ہن۔ تے پرے توں ݙٹھے نے تے بادشاہ سلامت آندے پئے ہن تے سارے بندے سئیں کٹھے تھی ڳئے انہاں استقبال واسطے۔ او سئیں بادشاہ سلامت پڄ ڳئے تے پھلے نال اوندی حوصلہ افزائی کیتے نے، مطلب استقبال کیتے نے اوندا۔ آ ڳئے سئیں۔ او اتھاں بادشاہ سلامت پڄ ڳئے تے بادشاہ سلامت کوں پچھدے پن کہ سئیں کیا کھاوݨا پسند کریسو تساں، تاکہ اساں او چیز تہاݙے واسطے پکواؤں۔ بندے تاں کافی ٻیٹھے ہن۔ کوئی بندہ آکھے سئیں ساڳ پکاؤ چا، کوئی آکھے سئیں دال پکاؤ چا، کوئی آکھے چاول پکاؤ چا، کوئی آکھے کجھ پکاؤ چا تے کوئی آکھے کجھ پکاؤ چا۔ تے بادشاہ سلامت جیں ویلے ککڑ کوں تاڑی ٻیٹھے تے کوئی تاں ناں گھنسی ککڑ دا، لیکن کوئی ککڑ دا ناں نہیں کیتا۔ تے بادشاہ سلامت کوں چڑھ ڳئی کاوڑ۔ سارے کوں آکھے چپ کرو وے، ایویں کرو، ٻاہروں میݙی گھوڑی کھڑی ہے، اونکوں چھکو، ہوں کوں ذبح کرو تے ہوندی اڄ دعوت کرنی تساں سارے۔ ہک سیاݨا بندہ ٻیٹھا ہے، آکھے بادشاہ سلامت، تساں واپس چڑھ تے کیا تے ویسو؟ آکھے تہاݙے ککڑ تے چڑھ تے ویساں میں۔